السلام علیکم۔ اڄ ول اساں ولاگ چالو کریندے پئے ہیں، کیونکہ اساں اڄ ول منجھی چڑھاوݨ آئے ودے ہیں۔ باقی اللہ دے کرم نال ساکوں امید ہے تساں وی ٹھیک ہوسو، اللہ دے کرم نال اساں وی ٹھیک ہیں۔ اساں اڄ آئے ودے ہیں چار چکے منجھی چھیڑݨ، چار چکے آپ تے یعنی کہ واݨ ہے منجھی چھیڑݨ، اے ݙیکھو اے سارے خود دے واݨ ہن، اساں انہاں منجھی چڳیندے کھڑے ہیں۔ او ودی منجھی، امجد خان وی آیا ودے۔ باقی تساں سݨاؤ، تساں ٹھیک وے؟ تے اڄ ساکوں تریہہ لڳی ودی ہئی۔ کامران خان آئے ساکوں پاݨی پلا ڳئے خیر، ہݨ او ڳیا گھر، کیونکہ اوں وائیں دے اڳاں کم کرݨے۔ تے اساں اتھے منجھی چڳا تے ہݨ ونڄݨ والے ہیں، سارے ٹائم تھیوݨ والے ہیں، اساں ہݨ یعنی کہ وینے ہیں گھر۔ ہک ادھ چکر ایویں پچھاں مروا ݙینا منجھی کوں ول انشاءاللہ گھر دی طرف ویسوں۔ امجد، چوکھی دیر تائیں ویسوں گھر؟ گھر چوکھی دیر تائیں ویسوں؟ گھر وینے ہیں۔ ٹائم تاں تھی ڳئے۔ میں آکھیا ٹائم تاں تھی ڳئے۔ اڳے ہیں ٹائم آپاں گھر پڄݨ والے ہونے ہیں، 6 وڄ 17 منٹ ہن۔ چلو، ٹائم تاں تھی ڳئے پورا، ٹائم تاں تھی ڳئے پورا، چلوں۔ باقی یکیاں دے مال ویندے پئن، ہک سارا مال کھڑے تے نال بھیݙیں پتہ نہیں کینی ہن کھڑیاں۔ امجد خان تے با وینے ہیں تے وینے ہیں، باقی یکیاں دے مال ویندے پئن۔ اساں ہلے اڄ کھڑے ہیں۔ اساں آندے اصل لیٹ ہیں۔ امجد خان کوں میں آکھیا ہݨ آپاں آسوں 2:30 وڄے فجر۔ آپے دھپ شپ نہیں ݙیکھݨی، آ تے اتھائیں کھڑا ݙیسوں۔ آسوں فجر ہی اتھائیں انشاءاللہ۔ اڄ ہی آتی نومی تے گوپی منجھی چڳاوݨ کینی آئے۔ سارے لے اڄ ہی اساں کلھے منجھی چڳاوݨ آئے ودے ہیں۔ او آئے ہن لیکن لڳی ڳئے ہن جلدی۔ اساں ول کھڑے ہیں آپ تے منجھی گھندے اتھے۔ منجھی ماشاءاللہ ساریاں رڄیاں ودیاں۔ اچھا بھائی، خدا حافظ۔ ہݨ فجر انشاءاللہ آسوں تے ول ولاگ بݨیسوں۔ اڄ والا ولاگ ایہو کجھ ہے۔ انشاءاللہ فجر آسوں، ول ولاگ بݨیسوں۔ خدا حافظ باقی۔